ایک باری محبت نال تے پورے ایمانداری نال چیک کرنے بنو ایک باری نوکر بن کے آکھو نا سبحان اللہ جڑا جڑا دو میں ہاتھ چاہیے دے ہاتھ نو کسے دا محتاج نہ کری نعرہ تکبیر اونچا نعرہ تکبیر نعرہ رسالت سرکار کی آمد منٹھار کی آمد نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید بڑا بریک دے جملہ ہے جڑے بیٹھے ہو بڑے لکھے لوگ تھوڑے واسطے لفظ تعلیم تے این لام یہ میم تعلیم اور دوسری لفظ تعلیم دے وچوں نہ تے بھی ہٹا دیو اگے این لام یہ علی اگو میم بچدی میم بھی ہٹا دو تو تے بھی ہٹا دو تو وچ بن جاسی علی یا ایک باری تاکو سبحان اللہ علی مطلب تسی لفظ تعلیم وچوں یعنی کہ تعلیم وچوں علی چوک لو تے باقی بچ گیا تم تینوں پنجابی وچ تم آندے ایک باری آکھو تم وہ باقی بچ گیا تم یعنی کہ تعلیم بھی علی تو بغیر تم ہے اس تو میں تو اور میں کیویں سمجھاواں بھی علی پاک دا جڑا ذکر ہے نا جی اگر ایک کسی شاید نہیں ہے تو تم ہو جاندی ہے اور جناب محترم میں اس سے دو چار شعر بھی پیش کرنا چاہ رہا ہوں ایک وہ شعر جڑا میں پہلے پڑھ چکا تو اس تو اگے میں تھوڑا جا علی پاک دی شان دے ایک دو شعر تے اگلے سناخان کی طرف میں چلا جاواں گا کہ علی سے دشمنی کر کے نہ عبادت پامال کر حج کیسے ہوگا کچھ تو خیال کر علی کا بوکس سینے میں لے کر کرتے ہو طواف کعبہ ارے کعبے کو چکر دیتے ہو چکر نکال کر ایک باری منہ تے نا رونا سجا کیا کرو سبحان اللہ علی پاک جاندے پہ دو بھرا لڑے کھڑے ہیں ایک کہ بھوئے میری ہے دعا کہ میری ہے انہاں کہ علی پاک آگن فیصلہ کروا لیں علی پاک نے فرمایا آپ بھوئے کو نہ پوچھ لئیے کن دیئے اتنی ایک مٹی چاہی تلی تے رکھ کے آکھا 10 زمین کن دیئے وہ زمین پہ آکھا نہ وڈے دیا نکے دیا نہ نکے دیا نہ وڈے دیا بلکہ میرے ہیں کہ وڈکے ہی میرے چاہے اے نہیں میرے چاہنا ہے اس نے بناوان دا جھگڑا موک گیا یعنی کہ علی پاک جی تو لگ جاندے ہیں نا جی تو جھگڑے بھی موک جاندے ہیں شمعون دے باغی مزدوری بھی کر دے ہیں ساری رات عبادت بھی کر دے ہیں اسی ساری زندگی علی علی کریے علی دی اسی عین تے کر نہیں پہنچ سکتے لیکن علی علی کرنا ولی ضرور ہو جاندہ نہیں جناب محترم میں کلی گل کرنا چاہ رہا ہوں علی پاک دی بارگاہ کچھ چیکر آئے اور جناب میں کہا کہ کوئی چیک کرنے والے بھی ہو سکتے کوئی نوکر ہو سکتے چیکر آئے یہودی وہ آئے وہ آکے آکھن لگے اے علی المرتضی شیر خدا تو علم نے شہر دا دروازہ ہے اسا تیرے تے سوال کرنے لے اگر ساڑھے سوالوں کا جواب دے گا تو گل لینے کہ تسی علم دے شہر دے دروازے نہیں ہو آپ نے فرمایا جلدی کرو میری نماز تو بیڑا بھی جاندہ پہ ہے یعنی کہ نماز پڑھوان ایک آکھا جی حضور گل لے ہے او کیڑی شاید جنہی اللہ بھی نہیں بیٹھنا بہار الفاظ ذکر کیا سبحان اللہ آپ نے فاتحہ کیا کہ اللہ نو نیند نہیں ہم دی اللہ خواب نہیں ویدا دعا آگے انہا کہ حضور میرے سوال کا جواب دوسرا یہودی آیا آگے پوچھنے لگا حضور اے دسو وہ کیڑی شاید کیڑی جنت وچ کوئی نہیں آپ نے فرمایا جنت وچ موت کوئی نہیں تیسرا آیا انہیں آکے ایک گل دسو وہ کیڑی شاید کیڑی قرآن وچ کوئی نہیں آپ نے فرمایا قرآن سچ ہے قرآن جھوٹ کوئی نہیں ایک بار پھر رکھیا سبحان اللہ وہ وڈا یہودی داڑی میں دیشے دی رات وہ بھی اگیرے ہوئے کہ تسی پیشی جاؤ تھوڑے سوال بھی سوڑان لیں جواب بھی سوڑان لیں جڑا میں سوال کرنا ہے نا علی پاک دی نماز رہ جانی توجہ کریا انہیں جڑا سوال کی تھا انہیں آکے حضور دسو وہ کیڑے جانوار آنڈے دے کیڑے بچے دے دے آپ نے فرمایا جنہ دے کان باہر ہوں وہ بچے دیں دیں جنہاں دے اندر ہوں وہ انڈے دیں دیں انہاں کے گل ٹھیک ہے میرا سوال ہے یہ کیڑے جانور بچے دے کیڑے انڈے دیں دیں لیکن جواب بدل کے لینا ہے نہیں توجہ کریا آپ نے فرمایا جنہیں چیت کے کھامین وہ بچے دیں دیں جنہیں چوگ چگاویں ڈگڑ کے کھامین وہ انڈے دیں دیں انہیں کہ حضور یہ سوال ہے جواب بدل کے لینا ہے وہ کیڑے جانوار بچے دیں دیں کیڑے انڈے دیں دیں آپ نے فرمایا جنہیں چوگ چگاویں بچے دیں دیں جنہیں دودھ جنہیں چوگ چگاویں انڈے دیں دیں جنہیں دودھ پیماویں بچے دیں دیں اور انہوں میں ذرا شہر اچھ کروالٹ کردہ چلا این جا کھڑ دیو کہ ایک یہودی پوچھیا حیدر تی پکڑ تلیز دسو انڈے دیں دیئے ایت کیڑی کیڑی چیز تے دوچی گل بھی دسو مینو یہ کر تسی
दसियो सच्चे कि केड़े केड़े जानवरां चों पैदा होंदे बच्चे, केड़े केड़े जानवरां चों पैदा होंदे बच्चे। दस्या फिर मौला अली ने इलम दे कढ के झंडे, ओ जिन्हां दे कन अंदर होवन ओ देंदे नहीं अंडे। ते दूजी गल भी सुन ले बैठू, रखी याद है अकल दे कच्चे, ओ जिन्हां दे कन बाहर होवन ओ देंदे नहीं बच्चे। या नुक्ता तैनूं दस छड़िया दिल च मिलदा जा, हुण अंडियां वाले बच्चियां वाले तो आपे गिरदा। तो मैनू नमाज पढ़न दो, आप ही नमाज वास्ते हस करो ना कर पढ़े सानू कलमा दे पढ़ा। सुभान अल्लाह। इतना इल्म क्यों ले आई? आपने फरमाया जेडे आका ने ज़बान चुसाई है ओदा तसीर ही है और की है। एक बार सारे आप चाह क्या करो सुभान अल्लाह। ये जिक्र अली है, इन्हें सुनन वास्ते ना जनाब ये हलालिया का काम है। जिवें तुसीं हुण हलाली आए बैठे हो, ये ऐसा जिक्र है तुसीं एक ऐसी जगह ते कर दिया उत्ते जेडे वो बेसुरे हो जाते हो। यकीन जानो कि जेडी जंगा होंदियां ना विच अली दा नारा लगदा ते जंगा जितनियां जांदियां 313 दे नाल पता नहीं कितने हरा देंदे हैं। हुण वो साडा वक्त चला गया कि सानू उलझा दिता गया है। सानू एक ना पट्ठे कुतरदे हो ते डग्गा जुत्तो हुंदा है, ओनू खूपे चढ़े हुंदे विच मरचां ही गंदे, ओ असीं हां। ਅਸੀਂ ਟੁਰੇ ਖੜੇ ਆ ਤੇ ਖੜੇ ਵੀ ਉੱਥੇ ਹੀ